مدینے والا منا دلال اے لگیاں نبا جان دے مدینے والا منا دلال پارا جد کوئی نہیں انہاں نو گل لا جان دے مدینے والا منا دلال بسم اللہ الرحمن الرحیم. اللہ رب العزت سورہ توبہ میں ارشاد فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. بے شک تمہارے پاس تم ہی سے ایک باعظمت رسول تشریف لائے, تمہاری تکلیف اور مشقت میں پڑنا ان پر سخت گراں گزرتا ہے. اے لوگو, وہ تمہارے لیے بلائی اور ہدایت کے بڑے طالب اور آرزو مند ہیں اور مومنوں کے لیے نہایت ہی شفیق بے حد رحم فرمانے والے ہیں. اس شفیق پیغمبر علیہ الصلوۃ والسلام کی شان اقدس میں ذرا یہ نعت سنیے. مدینے والا یا منا دلال اے تاگ دا حضور دیاں الگ سنے نور دیاں الگ سنے نور دیاں جتے نہ کوئی تاری دیگی سنے اتے جا جان دے مدینے والا یا منا دلال اے لگیاں نبا جان دے مدینے والا یا منا دلال کٹیچے ہوئے آنکھیں جوڑدا کٹیچی ہوئی آنکھیں موڑدا کٹیچے ہوئے آنکھیں جوڑدا کٹیچی ہوئی آنکھیں موڑدا زبان وچوں گونگے آدیاں گلا بھی کرا جان دے مدینے والا یا منا دلال اے لگیاں نبا جان دے مدینے والا یا منا دلال اے تن دے جو ٹکوڑے کرے سورج جے دے آکھے موڑے چانے دے جو ٹکوڑے کرے سورج جدے آگے مورے جو چاوے سونا پتیرانو بھی پکل میں پڑا جان دے مدینے والا یا منا دلال اے لگیاں نبا جان دے مدینے والا یا منا دلال سارا جد کوئی نہیں انہاں نو گل لا جان دے مدینے والا یا منا دلال اے لگیاں نبا جان دے مدینے والا یا منا دلال. بے شک قرآن مقدس کا ہر ہر صفحہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کی مدحت اور منقبت سے منور ہے. اللہ رب العزت نے بے شمار مقامات پر آپ کی نعت کہی ہے. یہی وجہ ہے کہ نعت پڑھنے اور نعت کہنے کو علماء کرام اللہ رب العزت کی سنت کہتے ہیں. آپ کو ہماری اس بہن اور بھائی کی نعت کیسی لگی ہے ہمیں کمنٹ باکس میں ضرور بتائیے گا.